سلام فتوات حوات ناي مسفيت كاديت ناي مترشتان كفال حيزلكم متسيلخو نزا فيلم لايك اندابلنا نجمرا مسفيت دحر تخبيد مكرا سالحاو زكورو كم كلهم كوراخور اديو فقيداتلو اطيواتو عاويو بدحريو ونتهم شدشت خوراخور ابوتاتهم دحلوهم ادتاتهم هادين انداقلوهم غوبيزوم امونغو جن حاد حماق نجر غوانيفوهم كافتهم نزا عسل زم حدروا زنورو خلت تحوات اتا حدا بهادن تتقتلو ازوز رأي تخال اي دما بينو خوينو كنقس تفتينو صلات مصيم كم زقتلو وسلستردأ نعسلو رح رحيوات افيو اذن بسا ناينوش مسدقو تاريخ تزسمع نيرو فصيمخم زي مغبرن ايكونن دو صلا اخي مصو خادمس كم تنوج نكورا خردقو حيزو كاب صلات هاديمو نعو مغبيزو نماساي مارا ناشنال بارك بحد اغرا دو زبلا ازيون قلطيفو تسفاي مقورصن ابزع سلدما ابوهم حديغو مستسدده مبزحتهم توعتيو مويتهم ميسفيتن درامر استبحال حد ودحاتن انتريفهم كلهم كابنا يديو محصن زوصو كهالكو خلو ات تسفا استقورصلو بزح استفتنه او عالم تزغبد ناي طميت مكرا كوركور كوينو زرأي ميسفيت جن حجون بهوت نيه ابز حز اوان ميسفيت كلت عامت كوينو او ناي نسنت عدم زركب كخون كله مولو انبسان خخون جن اشتي مبسال يدليو ميسفيتن دريمنن كابزا عدمن دحار كاب حالو ادتاتو موطيوم كنقصو خم زلوم استردو كمسلو ابጫካ بينهم منقسقاس جميروم اللو ابلانغوا زغوانه فدر قدما نتا دقنسس زنبرت نايت خبابروا سلازدرقا سعر زبلع انسسا لوملوم سعر نمركاب نام معرباو كفاله بارك كيدن ين بزي مخنيات دما امراقاو لانغوا زركو ازوم نسيفو زتوهالو عسله زهدنا انسسا سينوم بطميت كحلوغو جميروم اللو ازو منابس طومين بزبل مخنيات رواسو جيروم نام معرباو لانغوا كخدو يخولون اتخابي ام حدرتلو يوم نايت خباب نغوسات بانك داتوهالو زصوعو سلسته بهادنن بغطمن زقلصمو چكاناتا نابس كون خلو اتن دقنستو تخيدنوم ولا حنتي مبلونن نمسفيتن ندريمن جن بهوت كم زي يسدوهم كلهم يفولطو يوم امود داتا جن اذا عسلت اميت مسبرتعا حدا غنيا وسان وسينا بديو نمسفيت داتا مرحو نتروا نخسغرو اغاروم نافتروا سديدوم ازاروا بحنت نكسيت معانت اود سبكوت وسبزخول حرقصاتن صحي مصوار كبيدوم مسوم تمساسيلوم زنورو غمارتاتن زملأتيا نايزو منابس رقاص اغري عماي كعرف كلو دمس خسمع سلاز جمره دما اتوم حراقص درار لي تتارخبنا بموال ناوم غعزو جميروم انتو خونغن حراقص كم زحاسو نافتو منابس كيوصحو انابس بسلام سغيروم ازو منابس روا سغير نايلوم كيعرفو جن نايم حدرت زخبابي ناي بانك نابس دمس انت خبابو خناوصو جميرو نايزا عسل منقسقاس بوحلدن بطنقاق انت زي كوينو ناي مسفيتن كالو تبعتيو نابسن هيوت او حدقا ايا ان مسفيت نايز خام حدر تخير ايوم هادينوم ناوغوز اتوم كملسو خمزلوم يفلطو يوم ابز اوان كاب حاتنتاتون مسفيت تحنتي كاب عسلاات فليا نافتوم نغوسات غعزو جميرا اذا وعروخم زي تقبر زلا نسانتهم نغوسات دازناقعت احواتا بسلام هادينوم كودم كعنقول حاسيبا دياس ويستميت برتعوا نتوم نغوسات سمعيتهم دارويت صقيبا نختنبر تمنيا بعلايات فلطا اتوم سترفونا بس دما افتروا بمخان ما ينخست زمص انسسا خصبوي يجمرو انت خونغن افت خبابي بزي كاسس حاكالي زورت بالانسسا يلان سس حد ما مسجيتا زمساسل قلطافه سلازلوا بقطر ختهادنا يتخيلن ازو منابس بطميت كورم داقو زما تهدن انسسا خيرخو صحيت عرومو او كند صحاي برور تمثل ورحو صياتلوم ان مسفيت دما كساب صلمتلوم تصبيوم قسنا بلو نابناي صلا اغزات كاتو يجمرمو اوشت تاكاز تاكباسس حيريو ازو منابس اب صلمات نخري ازو حغزو معينتم تطقيموم قسنا بلو نزن سسحك خبون يجمرمو انت خونغن بسنك ناي مسفيت تهوا تنسس حبرغي غنم ليطنالوم بدحريو اتن دق انستيو نمسفيتنتهم كالوتانا اشتي دقنن اب دحريتن بينهم حديغن نمبل كالاي غزنا وهادن يوفرامو حجيغن عوت بزخونه ملكعو نحنتسس حي ورقا بدحريو كله منابس نفتا زودقت داغوي قريبوم 50 كيلو زيت ملء سسحا اب شمونتيوم تمناطيلوما بدحريو تنانابس نتو منا اشتي ندحريت مليسان نسنجن حجيغنا هادن يوفرامو بزح خيلف عدما نحنتسس حي ورقا حجيغن زننابس زقني طميتن نخدب صادق نرسعين يبلعمو مسغواغن ندق اندازرا خدليوم يجمرا انتو خونغن كيرخو اوموغيحوان بتخالي دما مسفيت مسلست حواتو مويتو مسرخو وغماري قالو سولو ابزان عين مسفيت مغبي عينو زيودق لا يلن اموراتات عينو ميريو ملو زوون بهرف كساب زلزي خويني رأى حراقص دما بحر حيلخ مسلو كافتروا مفرح بزخونه كايدا قرو ملو
ካብዞም ኩሎም ግን ንሚስፊት ኣብ መጀመርያ ክትሕድጎም ዝፈተነት ዝብእ ክትከውን ከላ ሚስፊት ግን ቦይኑ ኮይኑ ጓይዋ እቲ ምኻድ ዝኣብዮ ዝነበረ ካብ ኣፍ ሙስ ዝወፀ ኩርኩር ጎቢዙ ንጸላእቱ ክስዕር እዩ ኢሉ ዝሓስቦ ይነብርን ሚስፊት ነታ ዝብእ ሰጉጉ ክምለስ ከሎ ግን ሓራግፅ ንሕዋቶ ባሪሮም ነቲ ስጋ ዳስተማቆርዎ ጸኒሖሞ ሚስፊት ግን ነዚኦም እውን ክዕገስ ኣይደለየን ሚስፊት ዋላ እኳ ወዲ 2 ዓመት ጎተኑ ዘይመልአ ንኡስ ተኾነ ንሱ ግን ካብ ብሕዚኡ መዓንጣ ትበተኽ ክብል ጀሚሩ ኣሎ ሚስፊት ቦይኑ ኮይኑ ነዞም ሓራግፅ እንዳገጠመሎም ይርአ በቲ ኻሊእ ድማ ናይ ሚስፊት ኣደታት ጸጊበን ስለ ዝሓደራ ኣብ ናይ ጸላእ ግዝኣት ምህላውን ረሲዐን ኣብ ሓደ ጽላል ለጥ ኢለን ሰላማዊ ድቃስ ደቂሰን ኣለዋ ናብን ሚስፊት ክንምለስ ከለና ድማ ንሚስፊት ድሬመን ሓጊዝዎ ኣብ መወዳእታ ነቶም ሓራግፅ ሰጉጎም ሚስፊት ነዛ ስጋ ኣየንኩእኩምን ይብሎም እታ ዝብእ ድማ ሕጂ እውን ናፍቲ ስጋ ክትጽጋዕ ትፍትን እሞ ሚስፊት ምስ ሰጎጓ ግን ንኻልኦት ተዛብእ ሓጉዝን ብምባል ትንቁ ካፍትን ሚስፊት ዝንህዎ ከባቢ ብዙሕ ኸይረሓቅካ ካብ ፀሓይ ንምድሓን ኣብ ሩባ ብማይ ዳተሓፀው ዝውዕሉ ብዙሓት ተዛብእ ስለ ዝነበሩ ናይታ ዝብኢ ሓጉዝን ዝብል ድምፂ ይሰምዑ እሞ ንሶም እውን እንዳነቀው ናብ ሓፍቶም ጉዕዞ ይጅምሩ ኩናት ዝተርፈ ይመስልን 4 ሙሉእ አንበሳ ዘይኮኑ ዕግነ ናብስን 9 እኹላ ተዛብእን ብዕድመ ይኹን ብበዝሒ ዘይመጣጠን ኩናት ናይቶ መዛብእ ምንቃው ሰምዓ ኣደታቶም ድማ ነፍሰን ግድ ነጊርወን ካብ ዝደቀስኦ ተስቲኤን ናብቲ ሩባ ጉዕዞ ጀሚረን እዞም መናብስ ካብ ናይ ጸላእ ግዝኣት ከይወፁ ፀሓይ ንኻልኣይ ግዛዕ ዓሪባ ምሸት ኣዴታት ናብቲ ሩባ ክበፅሓ ከለዋ ሚስፊት ታ ስጋ ሒዙ ጸኒሕወን እቶም ቀትሪ ሚስፊት በይኑ ደው ኣቢልዎም ዝነበረ ሓራግፅ ግን ሕጂ ጥሜት ግድበርትዕዎም ኢድናይ ንህብን ክብሉ ይረአዩ ኣብዚ እዋን እቶም 9 ተዛብእ እውን ኣብቲ ቦታ በፂሖም ኣብ መንጎ 9 ተዛብእን 8 ናብስን ብዙሖም ዘይፍለጡ ሓርገፃትን ኩናት ዝተርፈ ይመስልን እንተኾነ ግን ከብዶም ስለ ዝዓንገሉ ካብዚ ነገር ደም ፍሳስ እምበር ካሊእ ረብሓ ይንረክብን ዝበሎ ናብስ እቲ ስጋ ንሓርገፃትን ኣዛብእን ሓዲጎምሎም ይኸዱ ሚስፊት ግን ኣሕዲሩ ክበልዓ ድዩ ደልዩስ ወይስ ግብዙንኡ ኸሪኦም ደልዩ ዋላ እኳ ነታ ስጋ ሓርገፃት ተሓዝዋ ብድሕሪቱ ሓርገፃት ብቕድሚቱ ድማ በዛብእ ተኸቢቡ ነዛ ስጋ ሓዲገ ካብዛ ቦታ ይንቀሳቐስን ይብል እቲ ብጥሜት ተሓሊጉ ምኻድ ኣቢጎ ገልደብደብ ዝብል ዝነበረ ሚስኪናይ ኩርኩር ኣብቲ ግዜ ዝረኣዮ ነዛብእን ሓርገፃትን ጸጸጓም የትሕዞም እዩ ኢሉ ዝግምት ኣይህሉን ድሕሪ ንእሽተይ ጻንሒት ግን ኣዲኡ ክትወስዶ ደልያ ናብ ማእኸል ተኣትሞ እንተኾነ ግን እቶም መዛብእ ኸጥቅዕዋ ምስ ጀመሩ ብሓደ ኣንፈስ ሰንጢቓ ትወፅእ ሚስፊት ድማ ምግቢ ሓዲገ ይከይድን ኢሉ ዳተቓለሰ ውዒሉ ኣብ መወዳእታ ግን ንሱ እውን ንኸንሰሕብ ይግደድ ኣብዚ ከባቢ ከምዚ ዝበለ ድብልቕልቕ ዝበለ ኩናት ክሳብ ዝረአ እቶም ኣመሓደርቲ ናይቲ ቦታ ኸ ኣይርእይዎም እንድዮም ትብሉ ትኾኑ መልስና ግን ናብታ ታዕስለ ሩባ ምስ ሰገረት ተፈልያ ዝኸደት ጓል ኣንስተይቲ አንበሳ ወሲዳትና እዛ ዋዕሮ ካብቶም 3 ናይዚ ቦታ ኣመሓደርቲ ኣብዚ ከባቢ ንዝነበረ መሃውኩን ዝተባሃለ ንጉስ ብምርካብ ንኽልተ መዓልታት ማሪኻ ክትዘናግዑ ጸኒሓ ኣብ መወዳእታ ገዲፋቶ ክትከይድ ትጅምር እሞ መሃውኩ እውን ካብ ዓይኑ ክሳብ ትስወር ዳቋመ ተፋኒዋ በተኻሊ ድማ ሚስፊት ምስ ዞም መዛብእ ዘካየዶ ግጥም መንነቱን ጉብዙንኡን ንኽምስክር ኣብ ገጹ በሰላታት ይርአ እዞም መናብስ ሕጂ ናይ መወዳእታ ሃደን ገይሮም በሊዖም ናብ ግዝኣቶም ክምለሱ ይውስን እሞ ኣብ ከባቢኦም ድማ ብፋለ ምህላውን የስተብህሉ ብፋለ ግን ብቐሊሉ ክህደና ከም ዘይኽእል ኣይፈልጡ እዮም ብፋሎ ካብ ዕስልኦም ሓንቲ ንምፍላይ ከቢድ ክኸውን ከሎ ንሓደ ምስ ፈለኻ ክተውድቖውን ከም ኖሽ ምስ ደቁ ገጂፍ ከም ስካርፌስ ተባዕ ወይ ድማ ከም ሰከካማ ጨካንን ገጂፍን ንጉስ ክህልወካ ኣለዎ ተዘይኮይኑ ጸሊሞት ዳተባሃለ ዝፍለጥ ብዙሓት ናብስ ብቡፋሎ ተረጊጾምን ተወጊኦምን ሞይቶም ይፈልጡ እዮም እዛ ዕስለ ድማ ብዙሕ ኸይከደት ሓንቲ ሓትኑን ሚስፊት ብፋሎ ንኽትሃድን ንንእሽተይ ካብ ሞት ከም ዝተረፈት ትፈልጥ እያ በዚ ፈሪሖም ግን ሱቕ ክብሉ ይደለዩን ሓንቲ ብፋሎ ተውዲቖም ንመዓልታት ስለ ተቐልዎም ካብዘን ዕስለ ብፋሎ ንሓንቲ ንኽፈልዩ ናይ ሃደን መጻወዲኦም ዳዘርግሑ ይረአዩ ኣብ መወዳእታ እውን ዕውት ብዝኾነ መልክዑ ንሓንቲ ብፋሎ ካብ ዕስለ ኣፈልዮም ኣውፅዮማ ነዚ ሃደን ዝመርሓ ዘለዋ እተን ብሃደን ዝፍለጣ ተመክሮ ዘለውን ኣዲታቶም ኮይኮናስ ሚስፊት ክኸውን ከሎ ሚስፊት ነዛ ዕስለ ዳመርሐ ብዝገርም ብልሓት ናብ ዝባን እዛ ብፋሎ ደይቡ ሚስፊት እዘን ኣብ ናይ ጸላእ ግዝኣት ዘሕለፈን 2 መዓልታት ተባዕን በቕዓት ዘለዎ ሃዳንን ገይሮንኦ ኣለዋ እዛ ዕስለ ምግባ በሊዓ ምስ ወደአት ናይ ጸላእ ግዝኣት ሓዲጋ ናብ ግዝኣታ ክትሰግር ትብገስ ሚስፊት ድማ ቅድሚ 2-3 መዓልታት ካብ ዝነበሮወነ ብዕጽፍ ወሲኹ ብሓርገፃትን ጉማርን ንዝመልአ ሩባ ከይፈርሐ ብትብዓት ክሳድ ኣቕኒዑ ልክዕ ከም ንጉስ ንዕስልኡ መሪሑ ይሰግር ሚስፊት ዕድለኛ ኮይኑ ኣቡኡ ሳላ ዝጠፍአሉ ብዘይ ኩናት ኣብ ስድርኡ ነጊሱ ድሕሪ ሕጂ ሓታት የብሉን ህይወት ከምዚ እያ ሓደ ግዜ ትወድቕ ካሊእ ግዜ ድማ ትትስእ ብፈተናታት ዝተኸበበት ዋላ ተኾነት ንስኻ ግን ክትብድሃ ኣለካ ኣብ 2019 ዝተሰርሐ ኣፍሪካን ሃንተር ዝብል ዶክመንተሪ ፊልም ናይ ሚስፊት ታሪክ በዚ መልክዑ ሰኒድዎ ይርከብ
ፍትዋት ተኸታተልቲ መደብና ኣብ ቀረባ መዓልቲ ድማ ናይ ተተባዕን ጨካንን ንደቁ ከይተረፈ ጭካንን ሞትን ዘርእየ ሰከካማ ሳቤጅ ዝኾነ ንጉስ ከምፀልኩም እየ ክትስራሐልኩም ትደልዩ ተኾንኩም ኣብ ኮመንት ሰከካማ እንዳበልኩም ጸሓፉለይ